اصل منی والد صاحب منی اصلی اولی استاد ہے کہ ما آئی چی الف ءَ بگر تاکہ یا تک درا آ تمامی من در برتا۔ بلے ما وتی والد صاحب ءِ یعنی زند ءِ ہما پہلو ءِ نیمگا مردمانا معلوم داری کنگ لوٹاں کہ آ پہلو چہ مردمان چی چیر بوت۔ منی والد صاحب اللہ آئی جنت نصیب بکا، وتی غریبی قد و کساس ءَ آئی ءِ روحانیت ءِ توکا آئی ءَ را اللہ تبارک و تعالی یک وافریں حصہ داتگ ات کہ اے ٹائما کہ چہ سندھا چہ کہ مارا باز دیر رند معلوم بیت کہ پاکستان ءِ مستر مستریں بزرگ، روحانی بزرگ سائیں سید عبدالکریم بیر شریف والا کہ آ سائیں میرائی ءِ نام ءَ مشہور بیت۔ اور تقریباً تقریباً پاکستان ءِ پلا پلا ہرچی کہ عالم است، آ درست آئی ءِ مرید یا مرید بوتگ۔ منی والد صاحب آئی ءِ خادم بوتا 2 سال تک۔ اور آئی ءِ چکانی استاد ہم بوتا، جندی جوان بوتا، 16، 17 سال عمرہ، بلے آئی ءِ چک کہ مولانا عبدالعزیز صاحب ہیں، مولانا عبدالودود صاحب ہیں، یعنی کہ عبدالمجید صاحب، یہ تمام انہاں وانینتگی بھی ناظرہ قرآن اور جز وانینتا۔ اور وت منی والد صاحب تو آئی ءَ را دست شفقت ایر بوتا کہ واجہ فتح سرا، اور تو بگو کہ خلافت آئی ءَ را یک قسمے رستا، بلے ای چیز ما باز دیرانی تک والد صاحب ءَ چہ مرچی چیر داتا۔ دومی چیز منی والد صاحب عملیات توکا، آ روحانیت عملیات توکا، یعنی منی جند ءِ گوما واقعہ اتکگا کہ منی لوگا یک جنیا آئی سک باز پریشان کتگا، مئے لوگا صرف والد صاحب آہگ و ہمیچو گوشگ کہ تو برو، ٹھیک ہے، تو ادا تنگ مکن، تکلیف مکن، مردم ہم برو۔ والد ہمیں الفاظ ہم گو ہما منٹانی نہ سیکنڈانی توکا شو۔ پدا گڑا والد صاحب ءَ کہ بچوس پرچہ ما وت ہمیں فیلڈ توکا کمو طالب علمی کنگا آتا۔ گڑا والد صاحب ہم کہ منا ای حوالہ ہم دست منی استاد سائیں عبدالکریم بیر شریف والا ہے اور سائیں خان جان صاحب ہے اور دیگہ باز بزرگانی نام گپت کہ منی ذہن ءَ نہیں۔ گوشگ ءِ مطلب ایش انت کہ والد صاحب ظاہری اعتبار ءَ بالکل ایک سادیں زندگی ءَ گوازینتگ ات۔ مارا یاد ہے کہ ما وتی غربت ہمینچو زیادہ بوتگ تو والد صاحب ءَ سائیکل پنچر گپتا و مارا وانینتا، ما 19 برات گوہار بوتگیں، بلے الحمدللہ ہمینچو وانینتگی مارا دینی حوالہ بھی اور دنیائی حوالہ کہ دینی علومانی ہما کہ اینڈ ہے، آودہ تک مارا سر کتا وتی غریبی گنجائش اور دنیاوی علومانی ہما کہ اینڈ ہے، ٹھیک ہے، آودہ تک الحمدللہ مارا وتی غریبی گشادا۔ پدا آئی ءَ چہ رند مئے مستریں برات بوتا، آ ہم مئے کتے جاگہ واجہ عبدالقیوم، واجہ عبدالقیوم صاحب کہ اللہ آئی ساہگ ءَ چہ دیر تک مئے سرا ساہگ و ساچان بکا، آئی مارا وانینت اور ما ہرچی کہ ونت کو، نوں ظاہر ہے آ یہ دنیا یلہ دات و شت، نوں ہرچی کہ مئے دستا بیت، ٹھیک ہے، ما آئی واسطہ صدقہ جاریہ ہاں، ہرچ کارے کہ ما کناں، انشاءاللہ آئی مارا قرآن وانیتا، ما سمجھی کہ چوشیں روچ نہیں کہ یک ختم قرآن آئی واسطہ مئے لوگا چی در۔ الحمدللہ، انشاءاللہ ہرچی کہ مئے دستا بیت، ما آئی واسطہ ہم کناں، وتی علاقہ واسطہ ہم کناں، دیگہ قوم واسطہ۔ سر، کسی کہ بندات شما، واجہ جند آتم شما کر چی ذکر کو کہ بندات کہ دینی تعلیم بندات کنگا تے چی مشکلات بوتی؟ والد صاحب مارا ہمیں گوشتی کہ بھئی شما چہ دوسرا چہ ساری تر قرآن علم کہ در برے، قرآن شمارا زندے ہر پڑا شمے ہمراہداری کن۔ اور حقیقتاً ہمیشہ مروچی یک اسٹیج یا ربا مارا کہ سر کتا، دینی حوالہ یا دنیائی حوالہ، اے مئے کمال نہیں، اے مئے ضعف نہیں۔ تئی جندا را معلوم ہے کہ ما شما کسانی تا مزنی ہمیں یکیں علاقے توکا گوازینتگا۔ صرف اور صرف من گوشی بزرگانی دعائیں، والد صاحب رحمتیں نیکیں، اور مئے قرآن مجید حرمت حال۔ اور انو بھی ما وتی تمامی فیملی برات، گوہار، برازت، گوارزت کرے۔ اگر عزتی کٹگ لوٹ، اگر عزتی کمائنگ لوٹ، اگر ریسپیکٹ لوٹ، گڑا ریسپیکٹ دنیا ءِ توکا مان نہ، ریسپیکٹ قرآن ءِ توکا مان۔ تو قرآن ءَ را بگر، دنیا ترا دست کپتے۔ تو قرآن ءِ رندگیری ءَ بکن، دنیا تئی رند۔ منی ایمان ہم ہمیش ہے اور تمامی گوشداروک و تمامی چاروکاں ہم ما یک ادنائیں، یعنی مردمے ہمے نصیحت ءَ کناں کہ قرآن ءِ رندگیری ءَ بکن، قرآن ترا را ہچ جاگہ۔ والد صاحب گوشت کہ ما مردماناں گوں ما حافظ ایں۔ مردم منی سر کندے کہ تئی چم پچ انت، تو چون حافظ ئے؟ حافظ و کورا گوشن، چی یک دور یافتگا، 1945 و 46 ٹیما کہ آ دورا مردمان نزانت کہ حافظ چیا گوشن۔ پھر گوشی ما قرآن وانینتا ابتدائی یک و دو سال ما جامع مسجد۔ پدا ما اتکگا تئی پیروکا، یعنی واجہ غلام محمد مقصودی صاحب منا اے مسجد ءَ کہ ہمے ما نشتگیں، اے مسجد ءَ ما 50 سال ءَ چہ برز ادا ختم قرآن وانیتا۔ ادے مردمانا آہستہ آہستہ، پرچہ منی پیروک دیندارے بوتا، علاقہ ءِ باقی ذمہ دار بوتگاں، درست دیندار بوتگاں۔ ایشاں وتی گونڈوانا وانیتا، جنکوانا وانیتا، بچکوانا وانیتا۔ گڑا منی پیروکا پتارا پسیرانی واسطہ ہمے سور داتا۔ گڑا پت گوشی، من گوشتا کہ من پیسرا چی یک سانگی کتا، یعنی صرف سور بچتا، چی پرواہ نہیں، ادا تو منی جنکا بگر، اگر روے پدا دومی سالا دومی۔ چوشی چون عجیب انسان بوتگا۔ ہنو ما گوشت کہ خبردار، مئے چکے سر دومی سورا مکن۔ آ پیرینا گوشتا منی چکا بگر، تاکہ منی چکا کہ گیتے یک قرآن، یک بہاری، یک پورے علاقے توکا پھیلی۔ اور الحمدللہ پیرینانی دور اندیشی کہ مروچی ملک آباد توکا چوشیں مردین و جنین و کسین و مسترین کہ یک قرآن وانگ در۔ اے مشکلات چہ رند اللہ تبارک و تعالی۔